Calculate the wave number of photon when electron of a hydrogen atom jumps from fourth orbit to second orbit. RH Rydberg's constant 1.09678 into 10 power 7 meter inverse. هاڻي وري ساڳيو ٻه آربٽ مليل آهن. Electron jumps from fourth to second ۽ ٻنهي مان جيڪو ننڍو آهي اهو اين ون آهي، جيڪو وڏو آهي اهو اين ٽو کبو. هاڻي calculate the wave number, wave number جي سمبل آهي فريڪوئنسي واري، مٿان بار لڳائينداسون نيو بار، اها فائنڊ ڪرڻي آهي. اين ون اين ٽو ته ننڍو آربٽ ٽو آهي، N two is equal to four, R H constant آهي 1.09678 into 10 power 7 metre inverse. هاڻي فارمولا ۾ زيڊ جو به استعمال آهي جيڪر ڪرڻ چاهي ماڻهو، في الحال لکونس ٿا. هاڻي ويو نمبر جو formula nu bar is equal to R H Z square 1 upon N 1 square minus 1 upon N 2 square. هاڻي زيڊ جڏهن هائيڊروجن ايٽم استعمال ڪبو ته زيڊ کي لکڻ جي ضرورت ڪونهي، ڇو ته زيڊ آهي ايٽامڪ نمبر ۽ هائيڊروجن جو ايٽامڪ نمبر 1 آهي. 1 سان ملٽيپلاء ڪيون اسڪوائر ڪيون ان سان فرق ڪونه پوندو. هاڻي wave number is equal to R H 1.09678 into 10 power 7، Z کي نٿا رکون ڇو ته 1 آهي، 1 upon N 1 is 2 square minus 1 upon N 2 that is 4 square. هاڻي wave number is equal to 1.09678 10 power 7، هي ٿي پوندو 1 اپان 4 2 جو اسڪوائر مائنس 1 اپان 16 4 جو اسڪوائر، 1.09678 into 10 power 7۔ هاڻي هن جي ايل سي ايم وٺون، اها ٿي پوندي 16۔ هاڻي 4 جو ٽيبل 16 تي 4 ٽائمس ته 4 سان ملٽيپلاء ڪيس 4، 16 جو 16 تي 1 ٽائم 4 مائنس 1۔ هاڻي 1.09678 انٽو 10 پاور 7، هي ٿي پوندو مٿي 3 اپان 16، 4 مائنس 1 3۔ ۽ هن ويليو کي 3 سان ملٽيپلاء ڪري 16 سان ڊوائيڊ ڪيو يا 3 کي 16 سان ڊوائيڊ ڪري هن سان ملٽيپلاء ڪيو، ڳالهه ساڳي آهي. هاڻي هتي پنهنجو جواب اچي ويندو 0.2056 انٽو 10 پاور 7۔ ان کي اسٽينڊرڊ فارم ۾ لکون ته 2.056، ڊيسيمل کي ليفٽ کان رائٽ تي کڻي اچون، پاور ٿيندو مائنس 1، هي آهي 7 پلس ۽ مائنس 1 ڪيون ته ٿيندو 10 پاور 6 ميٽر انورس۔ هاڻي wave number produced by the photon is equal to 2.056 into 10 power 6 meter inverse. اهو آنسر آهي. This is the number of waves produced when an electron jumps from fourth orbit to second orbit.